سفر دے دوران عینک دا ہووݨا لازمی ہے، کیونکہ ہݨ مٹی دھوڑ اݙی ودی ہے نا، مٹی دھوڑ اݙی کھڑی ہے۔ ٻئی ڳالھ ہے کہ مچھر وی ہوں دھڑ دھڑ، پتہ کائنی تہاݙے بݨے ہن یا کائنی۔ ہک ایڈوانس میں رکھی رکھدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گڈ۔ سلام کرݨا میں ویسے بھل ڳیا۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد قاسم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سیکرٹ منڈا۔ یار ڈبے کوں نا پہلے میں رکھ گھناں، اے اتھاں ڳئن۔ اندروں نکال لوں۔ بسم اللہ۔ گڈ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کیا دھاڑ بݨی پئی ہے، صحیح لمبی سدھی ہے۔ یار ٹراں تے میں موٹر سائیکل دا پٹرول چیک نہیں کر سکدا، پٹرول کھڑا ہے یا کہ نہیں کھڑا۔ دعا منگدا کہ پمپ تک پہنچ ونڄے۔ تے اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے میرے چینل کوں سبسکرائب کر گھنو، ولا کرݨ اڄ دی مزیدار ویڈیو۔ پٹرول پمپ تے پڄݨ کوں پہلے پہلے تہاݙے کوں گزارش کیتی ویندی کہ میرے چینل کوں جلدی جلدی سبسکرائب کر گھنو، ولا کرݨ اڄ دی مزیدار ویڈیو۔ چنڳے ویلے جیڑھا تاں دھاں تے میں موٹر سائیکل تے ٻہہ ڳیا۔ اللہ دا بندہ، بہت ہی گرم ہوا لڳدی پئی ہے، بہت ہی گرم ہوا۔ اوݙوں روزہ وی ہے۔ شکر ہے خیر خیریت نال پٹرول پمپ تے پہنچا ݙتے، میرے کوں خطرہ زیادہ ہے۔ ایں روڈ تے میں آندا پیم تے ایں روڈ تے کافی سارے ککر ہن۔ ول میں سوچیا میں کیوں نہ مسواک بݨا کے ݙنداں کوں صاف کرݨ کیتے، سنت ابراہیم۔ ول میکوں یاد آیا قاسم تیکوں تاں روزہ ہے جیڑھا تاں مسواک تیکوں استعمال نہیں کرݨا چاہیدا، کیونکہ پچھلا ٹائم تھی ڳئے۔ سارے بزرگ آہدن کہ فرسٹ ٹائم جیڑھا ہے تاں مسواک استعمال کر گھنو، لیکن پچھلے ٹائم یعنی کہ الاؤڈ کائنی۔ اے ول کیا پتہ، میں کمنٹ ݙسیسو کہ آپاں پچھلا ٹائم استعمال کر سکدے ہیں یا نہیں کر سکدے۔ ݙیکھ کتنے پیارے مسواک ݙیکھ ہیں، ݙنیاں کھڑن، ماشاءاللہ۔ آئے ہائے۔ جس ٹائم بندہ صبح روزہ رکھیندے تاں اذان ٹائم نماز توں بعد جلدی سمدے، ول آلس پئے ویندے، 8، 9 وڄے، 10 وڄے اٹھیندے۔ ول میکوں خود کوں آلس پئے ڳئے، ول میں مسواک کیتا کائنی۔ تو ݙنداں جیڑھا ہے تاں بو مچی ودی ہے۔ چلو خیر، کل انشاءاللہ مسواک کریسوں، اگر زندگی رہ ڳئی تاں۔ ٹوتھ برش کنوں مسواک بہتر ہے والی ککراں دا۔ بولو ایسا۔ میں کݙے ویندا پیا، کݙے نہیں ویندا پیا۔ میݙی تیاری ہے دنیا پور۔ پہلے میں ڳیا پل بازاری تے میکوں سامان نہیں ملا موبائلاں دا، کجھ ملا، کجھ نہیں ملا۔ سدھا موٹر سائیکل میں کیوں نہ باندھے دنیا پور سامان گھدی آواں، اتھوں کنا صحیح مل ویسی۔ بس ول روزے دے وچ میں کہ سفر ذری گھٹ ہے، اتھوں کن بآسانی نال مل ویسی، لیکن اتھاں کن سامان پورا تک نہیں ملا۔ ول ہیں وجہ توں جیڑھا ہے تاں میں کہ روزے کوں تنگ نہ کرݨا بہتر ہے، بندہ نال نال ونڄ گھن آوے جیڑھا ہے نا، نالوں ونڄ سامان گھن آوے۔ لیکن والی میکوں پھٹی دنیا پور تے پئے ڳئی۔ دنیا پور۔ مزے دی ڳالھ ݙساں، اڄ روزہ ہی ہے، لیکن سامان شمان گھن کے روزہ محسوس کائنی تھیندا پیا، حالانکہ اتنی گرمی ہے والی۔ اتنا سفر کردے ہیں، حالی ادھا سامان ملے، ادھا سامان کائنی ملا۔ میکوں لڳدے کل میکوں دوبارہ ول آوݨا پوسی شہر دے وچ۔ ہک تاں رش ٻہوں ہے۔ ایں شہر دے وچ میݙے ماساتاں دا گھر ہے، لیکن ٹائم گھٹ ہے والی، ایں وجہ توں میکوں جیڑھا ہے تاں جلدی گھر وڑݨا پئے ڳیا۔ اگر جے آپاں ہݨ جیڑھا ہے تاں ٹرکاں دے پچھوں موٹر سائیکل لاؤں تاں ٻہوں ہی گرم ہوا لڳدی ہے۔ اے تہاکوں پتہ ہے ول کتنی جیویں گرمائش ہے تاں ول ہوا وی گرم نکلدی ہے ول۔ عینک پاوݨ تاں میں بھل ڳیا ہاں، جس ٹائم سجھ اکھیں دے وچ، سجھ دی روشنی اکھیں دے وچ ڳئی تاں ول میکوں عینک یاد ہے، ول ایویں تاں عینک پا کے۔ ویسے عینک لڳدی اچھی ہے ماشاءاللہ۔ میں ایں چیز کیتے بڑا بے چین ہامی کہ کہیں جگہ تے میکوں مل ویسی، مل ویسی، لیکن اوہو ملے، اوہو بند تھی آیا ہے۔ ݙیکھ نصیب ساݙے رلے۔ ہیں بورڈ دی خاطر میں پتہ نہیں کتھاں کتھاں جیڑھا ہے تاں اکھیں پاڑ ݙیہدا وت رہ ڳیا۔ کہیں جگہ مل ویسی، کہیں جگہ مل ویسی، اوہو ملے بند تھیا، نصیب ساݙے ݙیکھ ماڑے نے۔ ٹائم تھی ڳئی 3 وڄ تے 56 منٹ، میں حالی ظہر دی نماز پڑھی کائنی۔ سب توں پہلے میں آیا جیڑھا ہے تاں دھاں تاں دھاں تے ہݨ میں نماز پڑھ، میں کہ پہلے میں نماز پڑھی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نو۔ لائٹ وی ڳئی۔ بٹن بند کر۔ بند ہو ڳیا۔ نماز پڑھ کے ویسے تاں ٹوپی کائنی پاتی ودا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مسجد۔ بسم اللہ۔ اپݨا ناں ݙس۔ ہاں، سدھا تھی۔ تیرے پیو دا ناں کیا ہے؟ جس ٹائم میری دکان تے آوندے، انہاں کوں اتنا تنگ کرے نا، جیندی کوئی انتہا کائنی۔ میں تیکوں ہلکا ہلکا، نیما نیما، درمیانہ درمیانہ نظر آندا پیا ہوساں۔ ٹھیک ہے، اے روزہ کھول ݙے، نماز پڑھ ݙے، سارے ہمسایاں دے بنے ہی دعوت ہونی ڳئے سی، ایویں سمجھو روزہ افطاری اتھے ہی کیتے سی۔ اے تیکوں کیمرے دے اڳوں نکے نکے تنکے نظر آندے پئے ہوسن، ݙٹھے وے؟ ایویں سمجھ کیمرے دے اڳوں مٹی آندی پئی، مٹی نہیں۔ اے اڄ کل جیڑھا تھریشر شروع تھئے کھڑن تاں، اے ہݨ دا جیڑھا آلودہ ہے، اے ہݨ آ تے جیڑھا بھوں نکا نکا جیڑھا اݙدے، مٹی سمجھو جیڑھا ہے تاں، ایویں سمجھو ہݨ پورا ہفتہ جیڑھا ہے تاں ایویں سمجھو اپݨے نک کن بالکل ہی بند کریسن، اپݨا بہت ہی نقصان کریسن جیڑھا ہے تاں۔ ایں کولوں زیادہ ماسک استعمال کرو۔ اے ہݨ ݙیکھو، اے ایں سائیڈ توں ایݙو گݙی لڳی ودی ہے، گݙی لڳی ودی ہے۔ ہݨ ݙٹھے وے، اے ٹوٹل مٹی اݙدی کھڑی ہے، بھوں والا سسٹم جیڑھا ہے تاں۔ ایݙو ہݨ موٹر سائیکل آندا پیا، ݙیکھو کتنے ہن کہ۔ چل ویڈیو اینڈ کر، میں کراں۔ کیا کرݨے پئے؟ میں کوں کیا کراں؟ اینڈ کرݨے نہیں کرݨا، میں کراں۔ میں کیا کراں، ݙس؟ چلو میں کراں۔ اے میرے دوست ہک ݙوپہر کوں میں آکھیا، میݙا کیا آہدے نا، یوٹیوب دا ہک ممبر ہے، جتھاں اساں ویڈیو کٹھی بݨیندے سے ڈرامے جیڑھا ہے، بیچارہ ڳیا ہے گندم کٹݨ، کٹھی کرݨ جیڑھا ہے نا۔ تے لیکن نہیں آ سڳدا، پر ورنہ خود دنیا پر چلا ڳیا کلھا۔ تے اتھی ویڈیو دا اینڈ کرݨا، امید کرݨا کہ پتہ ہی کوئی لڳا ݙے وچ ݙو مݨ داݨے بھئی، ہݨ ممبر جمیندا پئے۔ داݨے اساں خود ہی کݨک کٹھی کرݨ والے بندے جیڑھا ہے تاں۔ چلو میرے کوں ویڈیو دا اینڈ کرݨا۔ امید کرݨا کہ تہاکوں میری اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ویڈیو اچھی لڳی ہووے میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تے ولا آپاں ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، پاکستان۔ پھر بول دو، پاکستان زندہ باد۔ زندہ باد۔ شکر بول۔